السلام علیکم۔ ویور، کیویں حال ہے؟ ٹھیک ٹھاک، طبیعت صحت؟ امید کریں تساں سارے خیریت نال ہوسو۔ میں اللہ دے فضل تے کرم نال بالکل ٹھیک ہاں۔ ویور، اڄ میں ویندا پیا ہاں ڈیرہ اسماعیل خان، اپݨے گاؤں، اپݨے علاقے، اپݨے شہر دے وچ۔ تے تیاریاں ہو ڳئیاں، فائنل فائنل پیکنگ شروع ہے پئی۔ تے ہݨ انشاءاللہ اساں نکلݨ لڳے، اپݨے بھراواں کوں خدا حافظ آہدے۔ تے امید کرینداں کہ تساں سارے خیریت نال ہوسو تے میرے واسطے دعا کرݨی ہے کہ میں خیر خیریت نال اپݨے علاقے چ پہنچ ونڄاں تے ول تہاکوں سارا رستے دے وچ ویڈیو شیئر کریندے ویسوں۔ تے ویڈیو دے نال جڑا رہݨا، چینل کوں سبسکرائب کرݨا ہے۔ اچھا وسیم بھرا، خدا حافظ، توں بڑا سیٹنگ شیٹنگ۔ ہاں بابا، چل ہݨ تیرے پھل تے ویکھ لے، خود اسی جا رہے ہیں۔ ہو گیا۔ اللہ خیر کرے۔ تے فائنلی ویور، اساں ہݨ فارم کول نکل چکے ہیں، موٹر سائیکل تے جاندے پئے۔ تے چلو، اڳاں جا کے ملدے ہیں۔ فارم والے گڈ بائے ہو ڳیا، جیڑھے دوست میری ویڈیو ݙیکھݨ والے وے، سب خدا حافظ ہو ڳیا۔ تے جاندے ہیں اڳاں، ملدے ہیں۔ Love you. Finally viewer, اساں اپݨے سٹاپ تے پہنچ ڳئے ہیں۔ اے بھرا میکوں چھوڑݨ آئے، او بھرا ویندا پئے ملتان، اے ساکوں چھوڑݨ آئے تے میں ویندا پیا ڈیرے۔ اساں پہنچے کھڑے فائنلی۔ چلو خدا حافظ۔ اوکے، اللہ حافظ۔ ٹھیک ہے۔ فائنلی ویور، میں پہنچ چکا ہاں فیصل آباد۔ تے ٹکٹ کرا لئی، گݙی آوݨ والی ہے، ڈیرے دی مل ڳئی ہے۔ تے انشاءاللہ گݙی بند ہے۔ پاور بینک آ ڳئی، گھڑی آ ڳئی، موبائل چارجر آ ڳیا۔ 1500 دے بڑا لائی۔ پاور بینک آ ڳئی۔ فائنلی ویور، کارڈ ہے، یہ والا نمبر ہے۔ موٹر وے تے چڑھ ڳئے۔ گھنٹہ سفر کرݨ دے بعد اساں ٹوبہ ٹیک سنگھ انٹرچینج تے اتردے پئے ہیں۔ ویور، پاݨی، پاݨی۔ پاݨی ہے۔ کشتی دے۔ اے ویور تریموں ہے، تہاکوں میں ݙکھا ہے، کمنٹ وچ ݙسیسو۔ اے پل ہے، تہاکوں آئیڈیا کیویں لڳے؟ فائنلی ویور، اے جھنگ ہے موڑ بکھر، اساں پہنچ ڳئے ہیں۔ تے 2 وڄے فیصل آباد کول نکلے ہیں تے 6 وڄ کے تے 27 منٹاں تے اساں پہنچ ڳئے ہیں بکھر جھنگ موڑ تے۔ تاں امید کرینداں کہ میری اڄ دی ویڈیو جیڑھی ہے تہاکوں اچھی لڳی ہوسی۔ جے ویڈیو اچھی لڳی، چینل کوں سبسکرائب کر ݙیو۔ آوݨ والی ویڈیو تک میکوں ݙیو اجازت، اپݨا بہت سارا خیال رکھیں، اللہ حافظ۔ بکھر والے لو you ہو ڳئے۔